ملک و درملک ءِ وڑا بلوچستان ءِ سرحدی تحصیل ماشکیل ءَ ہم 2 مارچ بزان کہ بلوچ دود و ربیدگ ءِ روچ ءِ درگت ءَ 73 ونگ دفتان ریپر ءِ نیمگ ءَ گورنمنٹ ہائر سیکنڈری اسکول ءَ یک پروقاریں تقریبے منعقد بوت۔ تقریب ءِ مہمان خاص 73 ونگ دفتان ریپر ءِ ونگ کمانڈر لیفٹیننٹ کرنل اشفاق زبیری ات۔ اے موقع ءَ علاقہ ءِ سیاسی، قبائلی عمائدیناں مزنیں کساسے ءَ بہر زرت۔ تقریب ءَ مہمان خاص ءَ و علاقہ ءِ عمائدیناں گوں وش نیوز ءَ گپ جت و گوشت۔ بلوچ کلچرل ڈے بیسیکلی ایک ایسا دن ہے جس میں تمام بلوچستان کے جتنے بھی لوگ ہیں، بہادر جو لوگ ہیں، پاکستانی جو ہیں، انہوں نے اپنے لیے اپنی جان کی قربانیاں دے کر پاکستان کے لیے انہوں نے بڑے بڑے کام کیے۔ پاکستان کی پروٹیکشن، پاکستان کی سیکیورٹی میں بڑھ چڑھ کے سیکیورٹی فورسز کا حصہ اور ان کے ساتھ کھڑے رہے۔ اور پاکستان میں کسی بھی قسم کی اگر ان کو ضرورت پڑی ہے، کس لحاظ سے بھی، چاہے وہ ڈیوٹی ہے، چاہے وہ سیکیورٹی ہے، چاہے وہ بارڈر کے لوگوں کی مطلب کوئی قربانیاں ہیں، وہ سب کے سب اس کو یاد کرنے کے لیے ان کو 2 مارچ ءِ روچ مروچی ہمے قومی روچیں، بلوچ قوم ءِ رسم و دود ءِ روچیں کہ باید ہمے شر گوں جوش و جذبہ منائیناں، پوری دنیا ما نشان دیں کہ ہمے رسم و دود چے ایں۔ دسکاں ما کوہ مزار چک، ما جوش گلن شیرانی، ما چکاں بلوچانی، ما چکاں بلوچانی۔ باقی ایش کہ ما کلچرل ڈے اولی انشاءاللہ شر ما جوڑ کرتا اور من شہ درائیں قومان مبارک باد پیش کنی کہ ایشانا بلوچی کلچرل ڈے مبارک بیت و ہر وڑ و ہر وقتا ہمے 2 مارچا وتی قومی کلچر ڈے و وتی ثقافت بے خیال مکنم، نی دزبندی گوں مچ۔ بلوچی کلچر ڈے ادا ما منائینگ ءَ ایں کہ پورا دنیا ءِ تہ مئے بلوچی کلچر ڈے منائینگ ءَ اور اما ماشکیل والا کہ است اشرا گوں شان شوکت ءَ گوں جذبہ کہ است وتی قومی کلچر ءَ کہ است منائینگ ءَ۔ مروچی بلوچ کلچر ڈے انت، وتی واجہ ارشی پوریں دنیا ءِ تہ ہر جاگہ کہ بلوچے است انت، آ اشرا منائینگ ءِ تہ انت۔ یہ مئے بلوچی رسم و رواج، ثقافت انت اور اشرا ما شایان شان طریقہ منائیناں اور ما تحصیل ماشکیل ءِ تہ اشرا انشاءاللہ زبردست مروچی منائینگ ءِ تہ اور عوام ءَ مشکور انت کہ باز ٹوئیں تعداد ءَ آتہ شرکت۔ تقریب ءِ تہا علاقہ ءِ عمائدیناں گوشت کہ بلوچ قوم یک زندگیں قومے و بلوچ قوم ہر سال ءَ 2 مارچ ءَ وتی ثقافتی روچ ءَ بھرپور طریقہ ءَ منائینیت انت۔ کیمرہ ٹیم ءِ ہواری ءَ نصیر کبدانی، وش نیوز، ماشکیل۔